بسم اللہ الرحمن الرحیم۔ معزز صحافی حضرات اور مروچی ئیں قومی جرگہ ءِ تہا نندوک پنجگور ءِ درسیں سیاسی جماعتانی سروک و اے پنڈال ءِ تہا نندوک لیویز ءِ ملازمین و گوں ایدگہ سیاسی پارٹیاں ہم خیال بوؤکیں سنگتاں، اے مروچی جرگہ کہ ادا بندات کنگ بوتا، یقیناً یک قومی ایشو ءِ بنیادا کہ ادا یک قدیمی بلوچانی یا بلوچستان ءِ یک فورسے کہ آ چہ زمانہ برٹش ءَ برجاہ دارگ بوتا لیویز ءِ نام ءِ سرا، اور آئی بلوچستان ءِ مختلفیں کنڈ و دمگاں وتی خدماتانا بخوبی سر انجام داتگاں۔ بلوچستان ءِ تہا لیویز فورس ءَ قبائلی نظام ءَ را، قبائلی سسٹم ءَ را اور بلوچ ءِ چادر چاردیواری ءِ تقدس ءِ حفاظت کنگ ءِ خاطرا آئی ہر وڑے آئی قربانی و صلاحیت بوتگاں، آئی آیانا کارمرز کرتگاں۔ او ادا بلوچانی نام ءِ سرا کجام پیمیں فورسے کہ تشکیل دیگ بوتا، ادا ریاست ءِ یک مستریں کوششے ہمے بوتا کہ ما آ پدانا، آ نشانیانا کجام پیم ختم بکناں کہ آئی ادا کارکردگی ظاہر مہ بیت۔ ہمے پیما لیویز ءَ را کہ مروچی پولیس ءِ تہا ضم کنگ ءِ یک سازشے بوگ ءَ چہ صوبائی حکومت ءِ نیمگ ءَ، بلوچستان نیشنل پارٹی اے ناروائیں سلوک ءِ بھرپور مذمت ءَ کاں۔ ادا و گپ اے نہ کہ کئی کارکردگی شریں، کئی کارکردگی خرابیں۔ بلوچستان حکومت یک فاقہ کشی ءِ نیمگا، ملازم دشمنی ءِ نیمگا کہ آئی وتی قدمانا زرتا رہگا ایں، اے ہما پالیسیانی یک تسلسلے۔ ادا و یکے چونہا بلوچستان ءِ تہا بے روزگاری ءِ، فاقہ کشی ءِ، ادا لیویز ءِ تہا ہزارانی حساب ءَ مردم کہ ادا ملازمتاں اختیار کرتا، مروچی ہمے ملازمت ءِ درارا چہ بلوچستان ءِ تہا بند کنگ و ادا ہمے پیما کہ ادا کرپشن ءِ بازار ادا گرم ءِ، اے کرپشن ءِ بازار ءَ را مزید توسیع کنگ اور آرا دیما برگ ءِ یک بلائیں مزنیں یک سازشے۔ انچو شما سرپد بے، سے چار ماہ چہ پیش ادا بلوچستان کانسٹیبلری ءَ را فرنٹیئر کور ءِ تہا ضم کنگ ءِ یک باز مزنیں بلائیں سازشے بوت۔ تو آ کجام پیما وتی دست داشتگ اتاں؟ نوں آیاں پدا لیویز ءَ را ہمے ٹرائی ءَ جنگ ءَ آیاں کہ اما لیویز ءَ را براں پولیس ءِ تہا ما ضم کناں۔ اگاں شما چارتگ ات گوستگیں ایشانی بجٹ ءِ تہا ہما پی ایس ڈی پی ءَ کہ ادا ہما لیپس بوکیں زرانی نام ءِ سرا 40 ارب روپی ادا کرپشن کرتگ ات، گڑا ما ہمے سرپد باں کہ ادا لیویز ءَ را تو برے پولیس ءِ تہا ضم کنے، ما ہمے سرپد باں کہ ادا پدا مزید لیویز فورس ءِ تہا ادا بھرتی بند بی۔ تو صرف ہمے کوشش کنے کہ ما چہ ڈنا، پرچا کہ پولیس فورس آ مستر بی چہ بلوچستان ءِ مختلفیں کنڈ و دمگاں، تو ادا کارے مخلوق ءَ، مخلوق ءِ سرا مسلط کنے، نہ ادا مئے رسم و رواج ءَ سرپد باں، نہ ادا مئے قبائلی سسٹم ءَ سرپد باں۔ ادا لیویز فورس کجام جاگہ کہ وتی خدمات سر انجام داتگاں، تو آئی درسیں چیزاں چارتگاں۔ بلے مروچی اے چیزاں ختم کنگ صوبائی حکومت ءِ یک بلائیں مزنیں سازشے۔ اور منا یقیناً حیرانگی بی اور ہما مردم کہ انچو واجہ ساری ءَ گو فارم 47 ءِ پیداواراں، مروچی اودا صوبائی اسمبلی ءِ تہ نشتگاں، قرارداد ءِ سرا قرارداد پیش بی اور پدا ما فقط نندا یک مذمتی کناں کہ واجہ گوں مئے دستا ہچ نہ بی۔ مروچی کوئٹہ ءِ تہا آودا ملازمینانی یک بلائیں ٹرے پکڑ دکڑی گھیراؤ بلوچستان مرچی کوئٹہ آودا شروع بوتا۔ آودا ہم ملازم مرچی آودا احتجاج کنگایاں۔ آیا اے بدقسمتی، بدبختی صرف بلوچستان ءِ سرا اور بلوچ مخلوق ءِ سرا ایں؟ برے بچارے ملازم اتحاد آودا کجا رنگا کنگایاں؟ او ادا مروچی لیویز ء آ یک بلائیں ٹرے یک جرأتے کرتا کہ آئیں وتی یک حقے خاطر مرچی ڈنا دراتگا اور آئیں احتجاج کرتا۔ اور بلوچستان ء کل سیاسی پارٹیز کہ گمائنی گونا گون انگو، ما نہ صرف اے عمل ء مذمت کنا، بلکہ کجام ٹیم با جدوجہد ء قربانی ء اگر فورس ء ضرورت بوت تو بلوچستان نیشنل پارٹی آر اول دستہ انشاءاللہ کردار ادا کن۔